അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ ശവ്വാൽ മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇന്ന് ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ നമുക്കൊക്കെയും അറിയാം. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുന്തു മിനൽ ളാലിമീൻ എന്ന ദിക്റാണ് ഇന്ന് പ്രധാനമായി നമുക്ക് ചൊല്ലേണ്ട ഒരു ദിവസം. ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ നമുക്ക് ലഭിക്കുന്ന മഹത്വങ്ങൾ എന്തൊക്കെയാണ്? ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് ഈ ദിക്റിനെ കുറിച്ച് പറഞ്ഞിട്ടുള്ളത്, ഈ ദിക്ർ ഏത് വിഷയത്തിൽ, അതായത് ഫഇന്നഹു ലം യതഖു ബിഹാ റജുലുൻ മുസ്ലിം ഫീ ഷൈഇൻ ഖത്തു ലസ്തജാബ അല്ലാഹു ലഹു. ഒരാൾ ഒരു വിഷയത്തിന് വേണ്ടി ഒരു വിഷയം മുൻനിർത്തി ദിക്ർ ചൊല്ലി പ്രാർത്ഥിക്കുകയാണെങ്കിൽ ആ വിഷയം അല്ലാഹു തആല അവനെ സാധിപ്പിച്ചു കൊടുക്കും. അവന്റെ ആഗ്രഹം അല്ലാഹു തആല പൂർത്തിയാക്കി കൊടുക്കും. ഈ ദിക്ർ മഹാനായ യൂനുസ് നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം അവിടുന്ന് മത്സ്യവയറ്റിൽ വെച്ച് ചൊല്ലിയപ്പോൾ അല്ലാഹു തആല മഹാനവറുകളെ അല്ലാഹു രക്ഷപ്പെടുത്തിയെന്ന് നമുക്ക് ഹദീസിൽ കാണാം. അത്രയും മഹത്വമുള്ള ദിക്റാണ് ഈ ദിക്ർ എന്നുള്ളത് കൊണ്ട് എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ, ഭക്തിയോടെ തന്നെ, അദബോടെ തന്നെ ഏറ്റു ചൊല്ലുക. നമുക്ക് രണ്ട് ലോകം വിജയിക്കണം, ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയിക്കണം. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും അതിന് മുമ്പായി കുറച്ച് ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും കൂടെ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അസീം. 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 ജദ്ദിദൂ ഈമാനക്കും വനവ്വിറൂ ഖുലൂബക്കും വസയ്യിനൂ അൽസിനതക്കും ബിഖൗലിഹി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്ക് നേരത്തെ പരിചയപ്പെട്ട ആ ദിക്ർ ചൊല്ലണം. എല്ലാവരും വേണ്ടി ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين അല്ലാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കിനി സ്വലാത്തു സആദ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്തിലൂടെ നമുക്ക് 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട സ്വലാത്താണ് സ്വലാത്തു സആദ. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്തിലൂടെ 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയ അത്ഭുത ഫലമുള്ള സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാലിയ. മഹാന്മാരുടെ മുഹിമായ പ്രധാനപ്പെട്ട സ്വലാത്താണ് ഈ സ്വലാത്തുൽ കമാലി എന്നുള്ളത്. ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലി പ്രതിഫലം ലഭിക്കുമെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് പഠിപ്പിച്ച അതിമഹത്തായ സ്വലാത്ത് അവരുടെ ജീവിതത്തെ അവർ ചൊല്ലാൻ വേണ്ടി തെരഞ്ഞെടുത്ത സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാൽ. എല്ലാവരും 11 തവണ ഇതിന്റെ കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി വസല്ലിം വബാരിക് അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി അദദ കമാലില്ലാഹി വകമാ യലീകു ബികമാലിഹി. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കെല്ലാം നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب تقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കാം. എല്ലാവരും നല്ല ഖലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക, ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതുക. അള്ളാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂലിയത്ത് ഉള്ള, അള്ളാഹു സ്വീകരിക്കുന്ന മജ്ലിസായി അള്ളാഹു നമ്മിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيداയ സമദായ തമ്പുരാനെ, പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തുകളും എല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. എല്ലാം നീ സ്വീകരിച്ച് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മാനിയ ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അള്ളാഹുവേ, അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, മക്കള്, പേരമക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ അജിദാദിങ്ങൾ, അവിടുത്തെ സ്വഹാബുൽ കിറാം, സ്വഹാബുൽ ബദരീങ്ങളുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. എല്ലാ അംബിയാ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, കുടുംബത്തിൽ മരിച്ച സർവ്വ മുഅ്മിനാത്തുകൾ, അല്ലാഹുവേ, ഈ നാളുവരേക്ക് മരിച്ചുപോയ എല്ലാ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പ്രത്യേകിച്ച് മഹാന്മാരായ മശായിഖന്മാർ, മഹാനായ ശൈഖുനാ ഗൗസുൽ ആലം ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് അഹ്മദുൽ കബീർ റിഫാഇ ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, മഹാനായ ശൈഖുനാ ഖാജാ മുഈനുദ്ദീൻ ഇസ്തിൽ അജ്മീരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് അഹ്മദ് റളാ ഖാൻ ബറലി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, ശൈഖുനാ സുയ്യം വലിയുല്ലാഹിൽ മദഊരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, ശൈഖുനാ ശരീഫുൽ മദനി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്. അല്ലാഹുവേ, സർവ്വ മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാരുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, നിന്റെ മഹത്തുക്കളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണം അല്ലാഹ്. ദുനിയാവും ആഖിറവും നീ വെളിച്ചമാക്കണം റഹ്മാൻ. ദുനിയാവും ആഖിറവും നീ രക്ഷപ്പെടുത്തണം അല്ലാഹ്. നിന്റെ മുത്തഖീങ്ങളിൽ, സ്വാലിഹീങ്ങളിൽ, ദാക്കിരീങ്ങളിൽ, ശാക്കിരീങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാൻ. പടച്ച റബ്ബേ, തഖ്വയുള്ള ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. ഈമാനോടെ ജീവിക്കുന്നവരാക്കണം റഹ്മാനെ. ഈമാനോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ മരിക്കുന്നവരാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നമ്മുടെ കൽബ് നന്നാക്കണം അല്ലാഹ്. ആരോടും ഉറപ്പില്ലാതെ, പകയില്ലാതെ, ഇഷ്ടമില്ലാതെ, ഹസദ്, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗൈബത്ത്, നമീമത്ത് പറയാതെ, വഞ്ചിക്കാതെ, ആരെയും നോവിക്കാതെ ജീവിക്കുന്ന നല്ല ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ പ്രവർത്തന മൂലം, നമ്മുടെ വാക്കുമൂലം ആരെങ്കിലും വേദനിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അവർക്കും നമുക്കെല്ലാം നീ പൊറുത്തപ്പെടണം അല്ലാഹ്. നീ പൊരുത്തപ്പെടണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ, ഹബീബായ തങ്ങളുടെ റൗള ശരീഫ് ഒന്ന് പലതവണ സിയാറത്ത് ചെയ്യാൻ, അവിടുത്തെ പൂമുഖം നമുക്ക് ഉറക്കിലും ഉണർവിലും പലതവണ കാണാനുള്ള തൗഫീക്ക് നൽകണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, നന്നാക്കി നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാരുണ്ട് റബ്ബേ, അവർക്ക് നീ പൊറുത്തു കൊടുക്കണമല്ല. നീ ബറക്കത്തും റഹ്മത്തും ചെയ്യണമല്ല. നമുക്ക് നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കളുടെ സഹോദര സഹോദരിമാർ, ദുആ കൊണ്ടേൽപ്പിച്ചവർ, നമ്മുടെ കൂടെ ദിക്ർ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവരുടെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു വെച്ച എല്ലാ തിന്മകൾ നീ മായ്ച്ചു കളയണമല്ല. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളും മുസീബത്തുകളുടെ ആഫത്തുകൾ തൊട്ട് ഞങ്ങളെ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ നാടുകളിൽ നല്ല മഴ നൽകണം അല്ലാഹ്. ഖൈറായ നിന്റെ മഴ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ റഹ്മത്താകുന്ന മഴ ഞങ്ങൾക്ക് നീ ധാരാളം നൽകണം അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ നമുക്ക് അനുഗ്രഹമായ രൂപത്തിൽ നിന്റെ മഴ ഞങ്ങൾക്ക് നീ വർഷിപ്പിച്ചു തരണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്. പലസ്തീനിലുള്ള മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്. ഇവിടെ ഇന്ത്യ രാജ്യത്തെ ഇലക്ഷൻ അല്ലാഹ് പല രാജ്യങ്ങളിൽ കഴിഞ്ഞു, ഒരുപാട് രാജ്യങ്ങളിൽ വരാനുണ്ട് അല്ലാഹ്. അതിന്റെ റിസൾട്ട് വരുമ്പോൾ മുസ്ലിമീങ്ങൾക്ക് യോഗ്യമായ ഒരു ഭരണം നീ കൊണ്ടുവരണം റഹ്മാനെ. നിന്റെ ദീനിന്റെ നിന്റെ ശത്രുക്കളായ അല്ലാഹ് ഭരണാധികാരികളെ നീ കൊണ്ടുവന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. നാം ചെയ്ത തെറ്റിന്റെ കാഠിന്യം കൊണ്ട് ഞങ്ങളെ നീ നിന്റെ ശത്രുക്കളെ കൊണ്ട് നീ നശിപ്പിച്ച് കളയല്ലേ അല്ലാഹ്. അവരെ കയ്യിലാക്കി ഞങ്ങളെ നീ പരാജയപ്പെടുത്തല്ലയല്ല. മുസ്ലിമീങ്ങൾക്ക് ഇസ്സത്ത് നൽകണമല്ല. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. കടങ്ങളുള്ളവർക്ക് നീ തീർക്കാനുള്ള വഴി നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. സാമ്പത്തികമായ വിജയം നൽകണമല്ല. മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. ഉള്ള ജോലിയിൽ എല്ലാത്തിലും നീ ബറക്കത്ത് ചെയ്യണമല്ല. പടച്ചുറപ്പെ തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. പടച്ചുറപ്പെ വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് അനുയോജ്യകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. പടച്ചുറപ്പേ അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. റബ്ബന ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.